وشیاں سوج تئی گم ءَ قربان باں۔ وشیاں سوج تئی گم ءَ قربان باں۔ من فقیری جاگہ سلطان باں۔ من فقیری جاگہ سلطان باں۔ برز ءِ دریگاں چہ روچ ءِ برانز کوٹی ءَ آیگا اتاں، ہمے سوب ات کہ دراہیں کوٹی روژنا ات ءُ آئی ءِ تہ ءِ دراہیں چیز ساپ گندگ بوہگا اتاں۔ ہر چیز گوں سلیقہ ءِ سرا ایر ات۔ کوٹی پراہ ءُ شاہگان ات، دریگ ءِ نیمگا تہتے ایر ات، آئی سرا گدے پچ ات، انچو لگت کہ استری کتگ ات۔ نازگل ہمے تہت ءِ سرا نشت، لہتے کتاب آئی ءِ دیما ایر ات۔ نازگل ءَ یک کتابے چست کت، نرم نرم ءَ تاکاں لیٹینگ ءَ لگت۔ عندلیب گچکی۔ بانک عندلیب گچکی بلوچی لبزانک ءِ پڑا آزمانکاری ءِ جہت ءَ زانگ بیت۔ آئی ءِ آزمانک میار جلی، ابدمانیں تاہیر، من رہادگ بوتاں، دوستیں دژمن وانگ ءُ دوستدارگ بئیگا انت۔ آزمانکاری ءَ ابید آ پہ ردانک نویسی ءَ ہوں رژنائیں نام ءُ توارے۔ وڑ وڑیں سرحالانی سرا آئی ءِ بازیں نبشتانکے ماں تاک ءُ ماہتاکاں وہد وہد ءِ سرا چاپ ءُ شنگ بیتہ، چوش کہ دیوان ءِ روانبد، بلوچی زبان ءُ دود ربیدگانی برجاہ دارگ ءُ دگہ بازینے۔ آئی ءَ وتی دلکش ءُ توانائیں نبشتہ کاری ءِ سوب ءَ ماں بلوچی لبزانک ءِ پڑا کمیں وہدے ءَ پہ وت مزنیں جاگہے گپتگ۔ بانک عندلیب ماں ماہتاک بلوچی ءَ وتی چاپ بیتگیں گلگداری تہا سہیل شاہ دشتی ءِ جست ءِ پسہی ءَ چو گوشیت، پہ آزمانکاری ءَ الم نہ انت کہ کسہ آئی ءِ جند ءِ سرگوست بہ بیت۔ بلکیں یک سوبمندیں آزمانکی ءِ نشانی ہمیش انت کہ وانوک کسہ ءَ ہمے وڑا بوانیت کہ گوشئے وت ہمے آزمانک ءِ کارستے۔ یا وا نبشتہ کار ہمے وڑا نبشتہ بکنت گوشئے کسہ ءِ ہر یک کارستے آ وتیں ءُ ہمک ویل ءُ ندارگ آئی ءِ وتی چم دیست انت ءُ آہاں گندگ ءُ مارگا ایں۔ صادق صباہ ءِ شونکاری ءَ چہ کولواہ ءَ درآؤکیں تاکبند ازم ءِ اولمی آزمانک تاک ءِ تہا اسلم تگرانی بانک عندلیب گچکی ءِ بابت ءَ نبشتہ کنت کہ عندلیب گچکی بلوچی زبان ءِ ہما اولی جنین نبشتہ کار انت کہ یکیں وہد ءَ دو آزمانکی کتابی بلوچی لبزانک ءَ بکشاتگ۔ یک انچیں وہدی ءَ کہ بلوچی زبان ردانکی ڈکال ءِ آماچ ایں۔ عندلیب ءِ اے وڑیں ہزمت پہ بلوچی ءُ آئی ءِ زبان ءُ ہما جنیں آدمانی واستا کہ اے پڑا آہگ لوٹاں، بلے گامش داشتگ انت، بلاہیں ارزشتے داری۔ اگاں عندلیب ہمے کشک ءِ مساپر بہ بی، گڑا بلوچی ءَ بازیں آزمانکی کتابے بکشات کن۔ نی بیا دلگوش ءَ گوں مرگ ءِ ساہگ ءِ سرحال ءَ نبشتہ کتگیں بانک ءِ آزمانک ءَ کنیں۔ ہر چنت کہ روچ ایر روان بوت، بان ءِ ساہگ اوں مستر بوان بوت، دانکہ روچ وتی گڈی منزل ءَ بزاں رو ایر رو ءَ سر بوگ ءَ لگت، گڑا ساہگ ءِ گار بوگ ءَ گوں رژن اوں کمتر بوان بوت۔ سمو ابرم ءِ ہمے ندارگاں چہ ہچبر وش نہ ات ءُ گیشتر اے وڑیں چیز کہ برے ظاہر بیت ءُ برے گار، روچ ءُ شپ ءُ انگت آئی ءِ مجگ ءَ چہ ڈن نہ اتاں، بلے ہمے ساہگ کہ اشانی وتی ہچ وڑیں ہستی یے نیست ات، بس دگرے ہستی ءِ ہستی ءَ ہست اتاں۔ بلے پدا اوں ہمک روچ اسر ءَ پد آ ڈن ءَ شریش ءِ چیرا نشت ءُ وتی گدی کونڈا کت۔ بنداتی ءَ مات ءُ گہار ءَ ہمے پہمت کہ گد دوچگا انت ءُ مستریں گہار ءَ چو زانت کہ گد یک نیمونے، بلے آئی ءَ ہمے پہمت کہ اے نیمون کاراں چہ رکگ ءِ نیمون انت ءُ بس۔ باز برا آئی ءَ جاک جت ءُ گوشت، گد کونڈائیں، بلے دوچگا وَ تو نئے، چیا ترون ءِ سرا نروئے، مات ءَ کمک نہ کنئے گوں؟ آئی ءِ مستریں برات ءَ باز برا گوں وتی مات ءَ گوشت، اماں، سمو چو سرا کمو شر شر نہ ایں۔ ہمے کہ بیگاہ بی، ساہگاں چماں سک داں۔ آئی ءِ مات ءَ اے گپ ہچبر وش نہ بوت ءُ آئی ءَ ہیال کت کہ دگرے بشکنت کہ سمو سرا برابر نہ ایں، کس گوں آئی ءَ سانگ ءُ سور نہ کن۔ مات ءَ باز رند ءَ آ ڈن ءَ نندگ ءَ مکن کت، بلے مستریں گہار ءِ ہمے گپ ءَ مات اوں تسلی بوت کہ ہمائی ہچ گنوک نہ انت، ساہگ ءَ نچاری، کار ءِ ترس ءَ اے وڑ کاں۔ بلے سمو ءَ مدام بان ءِ ساہگ، شریش ءِ ساہگ ءُ دگہ درچک ءُ دارانی ساہگ چارتاں۔ برے برے آئی ءَ چرے ساہگاں بیم ہوں اتک، برے برے شپ ءَ کہ بجلی نہ بو، گڑا تہاری ءِ برگ ءَ پہ آئی ءِ مات ءَ چراگ روک کت۔ چراگ ءِ رژن ءَ چہ دیوال ءِ سرا آئی ءِ ءُ آئی ءِ لوگ ءِ مردمانی ساہگ گونگیں بت جوڑ بوت کہ گوں آہانی سر ءُ پرا گوں سرتاں۔ اے ساہگاں چہ آئی ءَ گیشتر بیم ات کہ سرتاں۔ چرا ساہگاں کہ آستو آستو مزن بوان ءُ پدا گار بوتاں۔ ہمے کہ آئی ءَ اے ساہگ چارتاں، گڑا آئی ءِ مات ءَ جاک جت ءُ گوشت، سمو، ترا چون انت کمبہ، چیا چماں وتی ساہگاں سک کن ئے؟ تو گنوک نہ ئے، بلے اے وڑ کن ئے گنوک بئے۔ آئی ءِ مستریں گہار ہوں نوں آئی ءِ اے حرکتاں چہ پریشان ات۔ یک روچے میتگ ءَ ہالے شنگ بوت کہ وبائے کپتہ۔ یک انچیں وبائے کہ ہرکس ءَ چانپیت وتی ہرجان جاں۔ آئی ءِ مات مسلہ ءِ سرا نشتگ ءُ تبزیاں وانان ءَ یک ترسے ءِ آماچ ات۔ ساہتے پد آئی ءِ دیم گوں وتی مستریں بچ ءَ کت ءُ گوشت، منی چک، شمئے ہدا مرزی ئیں پت ءَ مدام گوشت، وہدے وبا ءُ بیماری کپاں گڑا گیش ءَ چہ گیش ہیرات بکن ئے۔ من گوشاں اے دومی گوک ءِ گوسکلوک نوں مزنیں، کشتیں ءُ ہیرات کتیں۔ چک ءَ ہشک ءَ سر سرینت۔ پدا گوشے وتا تسلہ دئیگ ءِ ہاترا گوشگ ءَ لگت۔ ملا گوشاں مرگ چو ساہگ ءَ مدام گوما گون ایں۔ انچو کہ مئے زند ءِ روچ ایر روت، اے ساہگ مارا وتی پنجگان کنت۔ مرگ ہوں یک ساہگے، مدام گوما گون ایں۔ من بان ءِ ساہگ ءَ گنداں، شریش ءِ ساہگ ءَ گنداں، گڑا وتی مرگ ءِ ساہگ ءَ چیا نہ گنداں؟ اے مرگ ءِ ساہگ چونینے بی، الم ترسناک بی، چیا کہ یک چیزے کہ ہر چیز ءَ ہلاس کاں، آ نیک ءُ شر بوت نہ کاں۔ بلے کسانی ءَ آئی ءَ وتی مات ءِ دپ ءَ اشکتگ ات، منی چک، شمئے پت اللہ ءَ جنت ءَ برتہ وتی گورا۔ اودا ہرچی ہست، وشیں وراک، شوکیں پوشاک، ہچبر گم نہ گندی ءُ سارت ءُ بزیں ساہگ ہست۔ ہمے ہیال ءَ گوں آ جیڑگ ءَ لگت۔ بز ءُ سارتیں ساہگ لازم ترسناک نہ باں۔ گڑا الما اے مرگ چہ ہمے سارت ءُ بزیں ساہگاں چہ یک ساہگے کہ گوں ہرکس ءَ گون ایں۔ بلے اے گپ وَ الم انت کہ اے ساہگ ءِ ایر برگ ءَ پد جہان ءِ ہمک ہستی پہ آئی ءَ ہلاس بی۔ ما اگاں مرتاں گڑا منی گد یک شپے چہ وپسگ ءَ بز کنگ ءَ پد مرگ ءِ ساہگ ءِ ہیال ءَ گوں آئی ءِ دلگوش پہ وتی بانوری روچاں دوتکگیں ءُ ایریں گداں شت۔ وہدے آ وبا ءِ آماچ بوت، گڑا یک روچے وتی دراہیں گد آئی ءَ وتی دیم ءَ شنگ کتاں ءُ چارگ ءَ لگت۔ آئی ءِ زند ءِ روچ وتی گڈی سیمسراں رسگ ءَ ات ءُ مرگ ءِ ساہگ آئی سرا شنگ بوان ات۔ آئی ءِ مات ءُ گہار آئی ءِ چپ ءُ چاگرد ءَ نشتگ ءُ گریوگ ءَ اتاں۔ ہمساہگیں زالبولے ملائے یاسین ءِ تلاوت ءَ ات۔ سمو ءِ چم وتی ایریں گداں سک اتاں ءُ آئی ءِ چمانی تہا یک پگرے ءَ شہم داتگ ات۔ آئی ءَ پدا وتی کش ءَ چارت ءُ سارتیں گینے کشت ءُ گوشت، مرگ ءِ ساہگ۔ آئی ءَ وتی دوئیں دست انچو شہارتاں گوشئے چیزے ءِ امبازگ ءَ لگت، بلے ہمے ساہت ءَ آئی ءِ دوئیں دست بنا کپتاں، آئی ءِ چماں چہ پگر ءِ شہم گار بوان بوت۔